قال حدثنا محمد بن سابق قال حدثنا زائدة عن عبيد الله بن عمر عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنه قال فسمى رسول الله صلى الله عليه وسلم يوم خيبر للفرس سهمه وللرجل سهما قال فسره نافع فقال إذا كان مع الرجل فرس فله ثلاثة أسهم فإن لم يكن له فرس فله سهم. تقطع الصلاة में वक़्त बेहतर है या वसन ना वसन तो قطعت الصلاة وقطعت الصلاة استغرق لا صلاة نحن يقول ما نرتوي ضمن دلائل مسنا على التكبير كما قلنا مسنا وكل مسنا معنا دبل ابن عمر भाई असम रसूलुल्लाह सब यो मखे पर फरस सामने वकील ने क्यों कोई इख्तिलाफ है फरस दे कोई सेवा है وللراجل سهما او راجل پیاده له یو سامان فقال عبيد الله سوي فسر منافع لا تفسير نافع يقول هذا حديث مرفوع عليه اذا كان مع الرجل فرس اذا سري سرقسي وذا رسوي شيء دري فله ثلاثه اسهم وإذا أصو يودد او كأصو سرني فله سهم يويس كتاب الجهاد کی بدل تفسیر کرتے ہیں ترمذی के बगला से बुखारी के बुनिया सना सदा तबेमा ay masala sawai जो कि शाह सवाल दा गदरी थी जो दा अस्ति او दा او چې کوم کې اده دا یو ایسات او د امام سے بوینا د شاه سوال کوي یو د فرض او یو د دا او دوه شي او د پیاده یو دا حدیث حجت چرچا د پاره ای مسلا وانا دا محتمل جواب تكون ولكن ما دليل هم كيف واحد حديث ابو داود کے مصرح اگے کدا سری رسول الله مبارک د خیبر مال د حدیبیه پر صحابه تقسیم او دا غیر سل کیسے جوڑے کړي سو سګي سے جوڑے کړي نه دا غیر شي اصل د کیسے جوڑے کړي یو کیسے سلو لورکا دوی سے جوڑے کړي سمانی عشرہ بداو کی تصریح اصل د کیسے جوڑے کړي او یو کیسے سلو کسان لورکا اصل د سو شکر وذ حدیبی کسان سور ما د طویل استاد بیان ما وی چې باندې کې 1200 پیاده ورنه سو پینځل سو مونږه نشته ها 1200 پیاده او 300 شخص سواران نو چې 1200 پیاده یو 300 شخص سواران چې شخص سواران ولا دوی سی ورکې یو دا اصل نو 300 له څو شپږ او 1200 واغانو ته دي جوړې شو او که شاه سوار د درې ورکې نو 300 شاه سوارانو له څو دي لکه دول نه شي کنه دو شي نه 1200 نه څو جوړېږي او ابو داود کې تسریدا یتلسسی نو که شاه سوار له دو ورکې نو 300 شاه سواران دي ماتل د جوړېږي 12 پیاده دي واپس کې ما وی چې اوس ورته واپس کې زیات شوی یا ما د تدارت من کړو چې دوله چې سوار سوا دا احرار د سر غلامان تابعین دا تدبیر من کړو باقي باید تفصیل پر ابو داود کې بچاره نه دی ورته وته یې دا خبره نو 1200 پیاده او 300 شاه سامان په توګه کې نه تل جوړې چې درې ورته به جوړې دې څه جواب کوم دې جواب داري چې دی راځي د فارس سهمه د فارس نه فارس مراد دی د فارس څه مراد دی فارس ولې د مقابل د راجل راځي د فارس څه مراد دی فارس چې د ابو داود رسل تطبیق راشي قرینه په سره راجل مقابله کوي د وینا د فارس څنګه د فارس راغلي د قرآن کې कहते हैं फारिस ना फारिस बने तावील के कुरान की तावील का कुछ ابو داود का तस्बीह है और है कुरान के रागले ने واجلب عليك بخيلك اجلب عليهم بخيلك ورجلك واجلب عليهم بخيلك ورجلك
رجلنا في هذا مراد راجل او دخلنا سنه مرادي ننتشر سنه باور شرعي دشمن تك شرعي بسوري دخلنا سنه مرادي لكوايا اصحاب خير اسم جمال فرستا نو قران كده خيرنا اصحاب الخير اقلم لذة فرستا صاحب الفرستا كلام اجمل هذه مفرد اسم جمال اجلب عليهم بخيرك تجسنا مولدنا له هذا مدير هذا كيو بموليان يو كان سره بس ما تجا كنا ودا دے بگی چولو نا ايو ملاتا قبل رو وي بتا باچے ولا کیا هذا الناس كواكنا بفاجتا ما دے بتا باچے ولا بما خدا سے دایسا نابل دوی چڑاس كواكنا لما دے کال دشنا आता बगे पहले की गाल Arafan pase do pakanda jo be bayar resa lagrane bila makasa to jode pamamka madase fiuisa tamaje wala do ajje male be khairika suradate barusha ati be kali dushmane tamta ki pe barni ko pata baat atena abul khair sadda barat sare bolo arina al sakira jilde sadda और हम नाफी तस्वीर का साहबीन ने और पैगंबर मुबारक थे और बस इशा وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليثوان بن سعد بن شهاب عن سعيد بن المسيب ان جبير بن مطعم اخبره قال مشيت انا وعثمان بن عفان رضي الله عنه وعنه الى النبي صلى الله عليه وسلم فقلنا بين بني مشيت انا وكيل جبير بن مطعم الى عثمان بن عفان رضي الله عنه فقلنا هو ذي قاعدة تداول بنو المطلب لا تقوم النبي بنو المطلب لا مطلب تسلك تقوم النبي تقوم النبي خذ في نفر باختيار نبنو هاشم لا يمر بنو المطلب لا والقوم دبري أو دبوم زوجة وكرا لعثمان قوم عثمان بنو عبد الشمس بنو عبد الشمس أو ذا جبير بن مطعم أو البنو نوفل ذا عبد المناف سلول ذا من هو وذكرا ذا عبد المناف ذا من يوم هاشم ذا جاء قوم هاشم أبو ذو رفاق بنو هاشم بل متولب ذا عبد المناف بن متولب ذا وجودا بنو المتولب بنو عبد المطلب نه کوي بنو عبد المطلب په حضور پاک قوم دي بیا وې عبد المناف زامن دي یو هاشم د هاشم د وینو عبد المطلب زبل مطلب نو ما دا غنه کې هاشم دا په پاک مدینه منوره کې نورو مطلب لا دا عبد المطلب نو شیبا ماشوالي کې ستر وسار کې سپیل وېټو نو دې ځان سره روان مجرد وقت جامعه خیره نوی تو خلق وی متولب ذات سر مرایی را وصا عبد المتولب وقتا وندا عبد المناف سر من هاشم حضور پاک قوم بنو هاشم شو متولب ظاهر قوم تبدل متولب ہوئی دی دوڑو ریوال او بل نوم نوفلو عبد المناف تدریم دویسا نوفل دا جبیر ابن مطعم قوم غیر ایمان ورمان او بل دوینومی عبد الشمسو هذا عثمان قوم أريد بنو عبد الشمس به نو كتاب بنو هاشم لوركل بارو من جرات نوستا قوم دي نو بنو المطلب لدي وركل أو بنو عبد الشمس إذا عثمان قوم دي بنو نوفل جبير بن مطعم قوم دي هذه فريقة أنا كم بيوم مرتبيو بمنزلة واحدة من أول بيوم مرتبيو شبع وأشهد تربشي هاشم نوفل مطلب عبد الشمس فقال انما بنو هاشم وبنو المطلب شيخ واحد يوسف وجاهليت ابن يوسر يوم الشيخ في تعلم كي پیغمبر علیہ السلام وبنو هاشم قيدوا لا فرصه بالکل بجاهليت كم يوم او باسلام كم او بنو عبد الشمس او بنو نوفل من جداو قال جبير ولم يقسم النبي صلى الله عليه وسلم بني عبد الشمس وعثمان قام دي وهذا بنو نوفل قال شيئا وبسيشا وبه قال حدثنا غنيمتي والفرق خمس شيئا من الخمس وبسيشا قال حدثنا ابو صامت قال حدثنا
عبد الله قال بلغنا مخرج النبي صلى الله عليه وسلم ونحن باليمن فخرجنا. أبو موسى الأشعري بلغنا رواه المخرج خروج النبي صلى الله عليه وسلم ونحن باليمن. هم باليمن خروج مراد جب پیغمبر د مکې نه مدینه ته راغلی فخرجنا مهاجرین الیه انا یوزوما او زما ورونه او د بای کفرو د یوم ابو بردری د بل ابو روما اما قال بدع دا ابو متاول یا ثلاثه یا 53 یا 2 شک دراوینه دي یو په مستقلیات و پاسو کیا درې پاسو کیا ثلاثه پاسو رجلن تقوم زمانه کې شرعي درې موږ باقی نو فركبنا سفينة مدينة الهجرة كو يمنا نقول برضه نقول كتير من النجاشي ده بحبشة كتير بعد بعد تبل تلف تنام كتير بما خبر حبشة ده ولا صورة نقول تك موافق بجعفر ابن أبي طالب صار ده مكينة الهجرة كل من النجاشي يا ده ذلك هذا فأخذنا معه حتى قدمنا جميعا نقول بهذه المدينة لا نوكلنا في موافق النبي صلى الله عليه وسلم افتتح خيبر ده وقت وكان أولاد من الناس يولد دخلت النبي لنا أهل السفينة بتاخذ حبشنا عليه سبقناكم بالهجرة نصات الهجرة ما ولا دي مقابلة وكان يقول كيف أنا مهجرة ما كيف داخل الجواب بنت عمير لا هي ممن قدم معنا لا موسى عليه حبشنا لا كمكين حبشة هجرة القامن سا وحبشة عليه في بيت النبي عليه السلام ولا أسماء صوفا بنت عمير هذا حضرت جعفر خدنا ظاهرة تحبسي ملاقاته وقد كانت هاجرة إلى مكينة هجرت كله جكال سخطير على مكة كي نبالي كسانا بدور فإذا حبشي تلال نجاشيتا أصحابنا من في من هاجر داخل عمر وحبسي بريلو أو أسماء بنت عمير جعفر خدنا وسراوا عمر حين رأى جبريل أسباب من هذه إذا صوبتا قال هذا حجاب نماكي خبر إنسان وكذا حجاب نرزم بي نخير تقول خلق لي قالت أبي أسماء بنت عمير وقدرك عمر قال حبشية هذه لا حبشية لا لجل حبشية پیدا لا لجل حبشية هجرات کرے البحرية هذه بحرية زمانة لبحر کے سفر کردے مدینہ منورہ تھا قالت أسماء نعم وقال عمر سبقناكم بالهجرة زمون جشت تاسو نمخ کې شوی دي هم مدینه ته مخ کې راغلیو تاسو ورسره نور هجرت دا وی مخ کې حبشې ده وهجرت الى النبي صلى الله عليه وسلم نو احد شو په نبی رسول الله احد چې موږ باغ زیات دي او په قیامت کې دا نو غوسه واسماء وقالت كلا يرد ذات الذي ولا يكون تاسو یې سره د نبی رسول الله یطعم جائعكم تاسو کې له وره ويعيد جاهلا وكنا في دار ثم يقول في حبشنا لا في ارض البعداء لروا البغضاء مبغوضه وولي مرضي وطن مبغوضي او دار اسلام فحبشك وذلك في الله في رضا الله وفي رضا رسوله ويم الله ما قصبت عليه لا احب جمل ايماننا أكيد جملا ولا إلى أطعم طعاما ولا أشرب شرابا حتى أذكر ما قلت لا ذكر النبي عليه السلام يا رسول الله أذكر سر مطارق لي ونحن كنا نقطع منطريق ضرورة من الشبري وما كافي ونخاف وقول لي يرجع لشبري لكم حبشي هجرة قريب وسأذكر ذلك للنبي صلى الله عليه وسلم تقول ومنتبه لا عمر أو تتاتا هجرة جاءوا كعب بهتر لكم والله لا أكتب ضروب منهم ولا أزيغ كجريبكم أمر وطارومنا ولا أزيد عليه ولما جاء كلام النبي عليه السلام قالت يا نبي الله إن عمر قال كذا وكذا قال ابو رفاق فرمائے فما قلت له عمر تسوي أمر تسوي قلت له ما ورد كذا وكذا داسيوي قال فرمائے عليه السلام ليس بأحق بي ندي أحق فما استاصل ولندي فقرم كي وله تتمتنا فضيلة عمر ثابت هجرت بنياد أفضلية جاء بنياد وله ولأصحابه لعمر وداغد مرغو يو هجرتين ولكم أنتم أهل السفينة أعني أهل السفينة وهجرتين تردولي قالت فلقد رأيت أبو موسى ما ولد أبو موسى لنا وأصحاب السفينة لنا يأتوني أسماوي ما لبردر للأرسال درجا بدل أخوالهم ما نبي أخوال قول هذه حديثة ولي لقد أدامي بحق شكرا
هجرتنا ما من الدنيا نور الدنيا نوشي إذا صحابة بلا حبشي ولا بخشاله أو أعظم قالوا ذلك مما قال لهم رسول الله صلى الله عليه وسلم قال في حقهم قال أبو بردة قال أسمع فلقد أبو موسى وإنه ليستعيد هذا الحديث بمعنى بار وقته أبو بردة أبو موسى نقل كي قال النبي صلى الله عليه وسلم إن عليني لأعرف البيجن أصوات لدرجة الأشعريين القرآن إيه دابل صفت ذكر كي الأشعريين يو صفت خدا نے جو ہجرت ہے مولانا مناسبت دعوت ہے کہ مدینے تے خیبر کو مقال خیبر پتہ شو دیم صفت ہے کہ ویل اوازو ته درجه الأشعريين القرآن اورما حين يذكرون بالله تشبيه جمعه داخل شي كنا نو ما ته پته چې دا اواز په تیار وا دا د پلان کې اواز د پلان کې نه روان دي پلان کې اواز د پلان کې نه روان دي واعرف منازلهم من آثار تغيير اواز د منازل پیژنم په قرآن بشبه کې وان كنت لم ارى منازلهم حين نزلوا بالنهار چې دروازه شوي په داخله دل ما دیګر نه نو ما ته منازل نو معلوم چې پلان کې کم ځای کې با شپه دی یو پلان کې به کم ځای شپه دی راځي وایي کنه دا اواز د قرآن نه منازل پیژنم منهم حكيم يوبك حكيم لذا باشرين يوكسي لا قريب بهذا الواجب كل إذا لقيت ملاقيك إلى خير ساعة لتريشتيا وإلى خير نمرات أسمرتك الأخكار مرات الأخكار يا إلى أو جاد عدو ملاقيك دشمن سرا ليودعين إن أصحابي يأمرونكم أن تنظرهم إذا ما مرقدي لتحكم كي انتظار وكي يعني تخطينا فدشمن رولو بچه نقول أوازون يخشتين بلا مثلا معلومة شوى یو خدا چې د خیبر د فتح نه پس راغلی دویم حق ذو الهجرتین نو اجر د هجرت په بنیاد زیات شو بل قرآن د شپې د تلاوت او جهرت کې جمعه کې کوي چې موږ یې مکه او فقها وي هغه چې نائب ته ضرر نه یا بل مسلم ته تکلیف نه یا بیمار دی ورپسې اشاره وبه قال حدثني اسحاق بن ابراهيم وسمع حفصه بن غياث قال حدثنا بريد بن عبد الله عن ابي برزة عن ابي موسى قال قدمنا على النبي صلى الله عليه وسلم بعد ان افتتح خيبر فقسم لنا ولم يقسم لاحد لم يشهد ما سوى زمون نون چې فتح خیبر ته شریک نو عقیده نه ورکړ په مولانا صرف فاروق کده دی وینم لرا کې بچاله ورنه ابو هريره نه ورکړ ابدا یمن نه راځي او چې خیبر پتا نو به خپل جواب بعض حضرات وایي چې دغه خو بس نو ورکړل دی ابو هريره نه ورکړ زه خپل جواب وکړم چې هغه وخرات چې خیبر پتا او غنیمتونه لا محرز نو راځي مشوي نو ابو هريره کله راځي شابه چې غنیمتونه راځي نو نو کتاب جهاد کې درته غنیمتونه راځي مشي محرز شي ځای نه پس تاسو راځي نه وایي څنګه هم دا بادشاہ خو هغه کله خمس نو ورکی ورکول شي او د غنیمینو حساب نه ورکړي او چې نقطه دی وخت راځي چې دا جنگ ختم شوی دی په غنیمتونو پورا راځي راوړل شوی دا هغه سکی ورپسې اشاره وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثنا معاويه بن عمرو قال حدثنا ابو اسحاق عن مالك بن انس قال حدثني ثور قال حدثني سالم مولى ابن مطيع انه سمع ابا هريره رضي الله عنه يقول افتتحنا خيبر فلما غنیمت کې سره سپین حاصل نکړل یعنی صرف سپینو حکام انما غنمنا البقاء والابل والمتاع والحوائج باقونا ثم انصرفنا وقال لي سرد النبي عليه السلام نوادي القرى تزينهم دي او سرد حضور پاک عبد له يعبد الطور مدعاني نمو فهديه ورکړو دی عبد له حضور پاک دی او کسب بنو زباق قبيله نو رفاعي بن زيد ورکړو فبين عملها هو لمن ابي يحط كل ولا في جواد النبي صلى الله عليه وسلم ناقل راغي تصهم يوم شعائر نامعلومه قوله على ذي غش حتى صار وقول سيدنا لك لعبدتا فقال الناس هنيئا له الشهاده ولي قلت لا ندر سيدنا وجهادي سفر کی وفات شو وفرمائے صاحب بلا ولنا شهادت وشتا والذي نفسي بيده ان الشمله التي اصابها اغبر صادر كده حاصل کړو اغیرا پرد خیبر د غنیمتونو لم تصيب المقاصد قسمتونه وتنور سيدلي بليغي بدل جهاد القرآن نو یا خدا بلا استهزاء و تحکم دی شهادت بولی دی یعنی نیت شهادت اور به بلی او یا شهادت شو اجر الله ورکی خدا اور به بلیږي رستو با خدای پاک دې شهادت او مرتبه درسه لیکن دا په معنا راځي حدقه
Lagi sekali yang kiri mimulani, mana wali pun mimulani baru tu jatuh pun saya masalah itu orang kira mana, ases sedaan. Dia nama ini kita ganimat market, rupiahnya tu kepor berbalik, orang hak jauh ada berkabar berbalus. أو مقاشفة رسول الله صلى الله عليه وسلم فجاء رجل حين سمع ذلك جواب خبر الإمام بالشراك أو تسمية هذا خير لا نوع يتصل معمولي شيء يا معمولي دعاء فقال هذا شيء كنت أسبته ما أشتري وفعل ما تشرك شراك من نار أو شراك يسر فذلك نبي رولي فذلك القبول بعد بليده وصدق التوحيد وطاعة بليده والبسيشة وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر قال أخبرني زيد عن أبيه أنه سمع عمر بن الخطاب رضي الله عنه يقول ما والذي نفسي بيده لولا أن أترك آخر الناس بابانا ليس لهم شيء ما فتح علي قرية إلا قسمتها كما قسم النبي صلى الله عليه وسلم. Itu berada di tempat mana dunia dunia pada saudara. Jodoh kayak wala tak kibal dia betul mana mereka. Akhirnya berkali tahun beda betul mana. Dasar betul mana. Wali begini إذا بعد بلاد المخالف غريبانا راشي باغي بصور لا بداوي يقولون شيء لا بداوي يتمنش يا رجال مالن بيت المال الذين غير مرهم لولا والذي أما خبر ذا والذي نفسي بيدي لولا لا يرى النبي ولا خشية أن أترك جبريل يرسل دخل السماء يرسل كمسلماني ببالا فقراء ليس لهم كيد بيني نقدا يرى النبي ما فتحت علي قرية إلا قسمتها كما قسم النبي صلى خيبر دائما أسر الدماء ولكن أترك بريدمها أزمك خزانة محدودة الذين قال يقتسمونها لتقسيمه والبسيشة. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا ابن مهدي عن مالك بن انس عن زيد بن اسلم عن ابي عمر رضي الله عنه قال لولا اكل المسلمين الا قسمتها كما قسم النبي صلى الله عليه وسلم خيبر. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال سمعت الزهري وسأله اسماعيل بن اميه قال اخبرني عن قصه بن سعيد ان ابا هريره رضي الله عنه أتى النبي صلى الله عليه وسلم فسأله قال له بعض بني سعد بن عاصم أبو هريرة yang akan bersahaja cuma untuk syarikat di Khaybar tekan wakilnya kita terima masrah muhram فقال له بعض بني سعيد بن العاص سعيد بن العاص صحابي غير أبان سعيد بن العاص بدري غير أبان صحابي بلا تقدم أبو هريرة أغير خمس سنوات الشريعة مطابق دليل حالات تفسر هذا فذي حق ولا وزن شيء أبو هريرة أبو سلمة أبو هريرة هذا قاتل ابن قوقل زمان ابن قوقل صحابي قاتل تاخو ابن قوقل صحابي وجده فيوجد كريه وقت أبان كافر فقال أبان له صورنا وعجبا تعجب لأبو هريرة لو بر تدلى وبر كنت لقدوم الدعاء لقدوم الدعاء على فرد خيبر في سرير إلى اليمن أو وبر بجنة وبر mana كيف حيوان dua boksa أو سوقينا نوليتا أو سوقينا يوم ما كان بديونه كي قرد يودل كينه ونه كي ويذكر عن الزبيدي عن النوري قال أخبرني عن قصة بن زيد أنه سمع أبا هريرة يخبر خبره سعيد بن العاص لأبان لا يستعد الجوز أمام نظر جو يبات جو قال بعثوا لي يزم أبان لربي سريان لمدينة غير نينة أبو هريرة قدم أبان وأصحابه في خيبر ديم أبان لازم وكذا مسريين راغب في خيبر فتشيع غنيمة في حراس راغب بعدما افتتحها وإن خزوم خير ابن سيد رسول داوي لليف ذاك جرد القرآن أبو هريرة يقول يا رسول الله لا تقسم لهم ذي أبان وتمر لهم ورقوا ديلا لا نفسر عليه ذي حراس غنيمة لو كنت سؤالك كيف أبان تراس أبو هريرة ورقوا تبدأ أبو هريرة ندور ما يولي تراس كله كم يوم ما كده قال لا تبقى قال أبان وأنت بهذا أنت تقول بهذا يا وبر تحدث لا توجد لا أستدمان قرنا وقال المسلم لا أبان إجل فلم يفنجون لي والنقاب جاء جمعنا. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عمرو بن يحيى بن سعيد قال أخبرني جدي أن أبان بن سعيد أقبل إلى النبي صلى الله عليه وسلم
فقال وسلم عليه فقال ابو هريره يا رسول الله صلى الله عليه وسلم فقال ما لي وعجما لك وبر تدعت كنت لقد وضعنا ينعى فما عيب لك علي فما لا أجسري أكرمه الله بيدي يا غدا ما خلاص ذات ورده ولي شيء والمنع لا غدا منك كذا خلاص زي الكلام ولي الذي وجد وقت الزوما كافرهما والبصيجا وبه قال وأنا سيدنا نبل حديث جوجل دي